اے تقریباً 1,70,000، 80,000 دا مل ویندے۔ 2 لکھ تک۔ جی، جی، مل ویندے۔ سادہ مال ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہی، فٹ ہی، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ تے اڄ اساں یارو کھوسہ منڈی آئے ودے ہیں تے عید دا موسم ہے، قربانی عید ہے، تے تہاکوں مال ݙکھیندے ہیں کیویں ریٹ ہے تے کیویں نسبت نے، جیڑھے نسبت نال مال آیا ودے، تہاکوں مال ڄل ݙکھیندے ہیں، ٹھیک ہے نا؟ ڄلو۔ جی دوستو، ݙیہدے پئے کہ ماشاءاللہ ونکو ونک دے مال آیا پئے۔ تے یارو کھوسہ منڈی ہے۔ چینل ہے یا کہ نیوز دے تھرو ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے؟ ٹھیک؟ خیر ہے، دعا ہے، الحمدللہ، ٹھیک ٹھاک، خیر۔ ݙسو حال اے یارو کھوسہ دے منڈی دا، مال دا کوئی ریٹ ہے یا مہنگائی ہے، کیا نظام ہے کہ مال سستے ہن جانور؟ مال سستے ہن، مال کوں ریٹ ہے جیݙا کائنی، ٻہوں سستا ہے، مہانگا گھن آئے وپاری شودا، مال بیمار ہے، کجھ کوں مال تک بیماری کھادی ویندے۔ اچھا، مال کوں بیماری بھی ہے یار؟ بیماری بھی ہے، پھوڑے نکتے پئن، مال کوں ریٹ کوں چس کائنی۔ اچھا، تساں قربانی کرݨ والے کوں آکھ سڳدے کہ مثلاً اے مال کوں بیماری بھی ہے؟ جی، جی، منڈی دا بیماری ہے، جانوراں دا بیماری ہے۔ ماشاءاللہ۔ اچھا، پہلے سال رش زیادہ یا ایں سال رش زیادہ ہے؟ رش ایں سال زیادہ ہے، ماشاءاللہ۔ اچھا، مہنگائی اتنا کائنی نا؟ مہنگائی کائنی، مال کوں ریٹ کائنی ہے جیݙا۔ اچھا، کوئی مختلف مثلاً چنڳا کوئی جانور گھنے تاں چوکھے پیسے دا مل ویسی؟ اے تقریباً 1,70,000، 80,000 دا مل ویندے۔ 2 لکھ تک۔ جی، جی، مل ویندے۔ سادہ مال جے، سنگا مال ہے، او مہنگا ہے۔ ہاں، ہاں، سارے ٻنی دا، دیہات دا، پہاڑ دا، ساݙے بلوچکا حساب دا۔ اچھا، اپݨے مثلاً ساݙے یارو کھوسہ دا، جی۔ اپݨے علاقے دا مال سستے ہے؟ مال سستا ہے۔ جی۔ سندھ والا مال مہنگا۔ ٹھیک ہے سر، مہربانی، شکریہ، خیر، خیر۔ ڈیرہ ٹی وی دا فیس بک پیج دا، ڈیرہ ٹی وی۔ ڈیرہ ٹی وی۔ ٹھیک ہے، میں ویڈیو ݙکھائی رہی ڈیرہ۔ انشاءاللہ۔ کل نہ نہیں خیر آ۔ اے بیگا تک خیر آ، کل جائے انشاءاللہ۔ 10 سال نہ ملے۔ 10 سال چھوکرے ناراض نہ رہی، موش تیرا نا۔ مہربانی۔ ٹھیک ہے، بس ٹھیک ہے۔ ہاں جی۔ اے چوکھے دا ہوسی؟ 160 پے۔ 1,60,000۔ اچھا، اے ݙوندی ہے، کھیری ہے، کیویں؟ ݙوندا ہے، ہاں۔ اچھا، اے آخر فائنل کتنے دا ہوسی تقریباً؟ تقریباً تیݙا اندازہ تاں ہوسی آخر۔ توں ہک ٹارگٹ سوچی تے پیا ہوسیں۔ ٹارگٹ ساݙا کتھائیں ہوندے نے، او یا گاہک تے ہوندے نے۔ اچھا۔ چل ٹھیک، ٹھیک ہے سر، مہربانی۔ دعائیں زیارت ہیں۔ ٹھیک ہے۔ سݨیسو حال۔ اللہ شکر، خیر، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تو بالکل سکون ہے۔ مہربانی۔ آؤ۔ خالی 500 دیا میں۔ کیمرے دی کوئی سہولت ہے سو؟